ݙیندے ہاں۔ 50 روپے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا نام محمد ماجد، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل ماجد لطیف۔ سارے کولوں پہلے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو، تو اڄ دی مزیدار ویڈیو شروع۔ سب توں پہلے تہاکوں گڈ نیوز ݙیوݨ والے سے جو اڄ ماشاءاللہ موسم وی ابھی بݨیا کھڑے۔ ایویں لڳدا پئے جیویں بارش دا ماحول ہے، بارش آوݨ لڳی۔ ہوں توں پہلے اڄ میں سارا ݙینہہ کم کرݨ لڳ ڳیا، مصروف ہاں ایندے وجہ توں جو میں سارا ݙینہہ سوچیندا رہیا کوئی ویڈیو بݨاوݨی ہے، ویڈیو بݨاوݨی ہے، ویڈیو۔ بہرحال ویڈیو دے وچ ٹائم نہیں لڳ سڳدا۔ ہݨ میرا تقریباً ہݨ ٹائم تھی ڳیا، 5 تھی ڳئے۔ ہاں، 4 وڄ کے 52 منٹ تھی ڳئے۔ میں سویر دے تقریباً 7 وڄے اٹھیا، ہوں ٹائم دا سوچیندا کھڑا یار اڄ ہک ولاگ بݨاوݨا ہے کوئی چنڳا جیہا۔ تے دنیا جہان دے وچ ویسوں، کجھ ݙکھیسوں دنیا کوں، عوام کوں۔ میں ہوں دے وچ زیادہ تر پریشان رہ ڳیا، کیوں کم دے وچ لڳا رہ ڳیا۔ اڄ میرے کوں ہݨے ٹائم ملے، او وی ٹائم ملیا کونی، ایویں گپٹو مار تے ٹائم گھن آئے، ٹھیک ہے۔ او ہݨ میں تہاکوں تھوڑی دیر تک ݙسݨا کیا ہے۔ ایݙو اڄ ماشاءاللہ ساݙے نال نال اݙے تے وی اڄ رونق ہے ماشاءاللہ۔ ماشاءاللہ اڄ اݙے تے وی رونق ہے، گاݙیاں شاݙیاں آ ڳئن ماشاءاللہ، سوہݨیاں سوہݨیاں گاݙیاں آ ڳئن۔ تے ہوں کنوں پہلے پہلے آپ پڄ ڳئے سے آپاں اپݨی۔ چھوٹا استاد کیا کریندا پئے ݙیکھو۔ اے کیا تھیندا پئے حاجی صاحب؟ اے سائیں پاݨی بھرے والا چیک کرݨا کہ چلدے کہ کونا۔ چلا ہاں، چلا ہاں۔ واہ بھائی واہ، اے تاں وی بھی چل ڳیا۔ اچھا جی، اے چھوٹے استاد نوں مل ڳئے تے ہݨ ملدوں سے نواب۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ یار ٹھیک ہے سائیں، تہاکوں میں 10 کالاں کیتم سا، ہک کال وی نہیں چاتی۔ اے موبائل ہے چھوٹے کول۔ چھوٹا کے استاد میرا فوت تھی ڳئے۔ میں ستا پیا، پتہ نہیں لڳا۔ اچھا، ستا پیا۔ ہاں سائیں، موت وی تاں ہے، نندر دی ہک ݙوجھا حصہ کہندے نہیں، ہے کونا؟ اگر ستے لیکھے وی ہوندے، ادھ بندہ فوت تھیا ودا ہوندے۔ ٻیو۔ ٻیا ٹھیک پھر۔ مزے، مزے۔ مزے، A1 first class. ماشاءاللہ۔ اڄ سائیں ماشاءاللہ میں سویر دا کم کریندا ودا، پتہ ہی کیا کم کریندا ودا؟ وت۔ وت تے کتے کپڑے ݙیکھ کیویں مٹی تھئے پھر میرے سارے۔ ہاں، اے ݙیکھ، مٹی لڳی پئی۔ اے نا مطلب ہے جو اڄ میں پہلے ݙو پھٹے رکشے بھر تے آیم حاجی صاحب۔ کیا دے؟ اے مٹی دے۔ تاں مصروف ایویں جو میں اڄ ݙو پھٹے رکشے بھر تے آیم ایندے مٹی دے۔ او دے جیسا بھرݨ ڳئے سے، او جگہ جھکی ہئی، رکشہ آئی اچا، رکشہ روڈ تے کھڑے سے، اتوں والا ہک ہک گاݙی دے نال جیڑھا ݙو رکشے بھرے۔ کم ہم سے مٹی میں فالتو تھوڑا چاہے وے۔ کم کیا، میں کمرے بݨاوݨے جیڑھے۔ اللہ دا بندہ چھت بارش دی کہتا، ٻاہر ݙٹھی بارش بݨی کھڑی ہے، بارش۔ بارش دی وجہ گھر لے کے نہ چھتیں کوں لیپا ݙیوݨا، چھتاں ٹائم نہ پونا۔ اے تلے دا پکا ہے۔ RC چھت کونی سائیں، ساݙی غریب بندے کتھوں RC چھت آ ڳئی؟ RC چھت تہاݙی ہے نا سائیں۔ ولا او ترے پھٹے رکشے بھرے ہم۔ ہوں توں بعد جیڑھے ولا اللہ تیرا بھلا کرے۔ ولا انہیں کوں تلے سٹے سے، ولا تلوں ولا سدھا اتے سٹے سے، ݙوجھے فلور تے۔ اتے سٹ تے ولا انہیں کلٹیاں ݙتے سے۔ کلٹیاں ملٹیاں بھوں شوں رلا تے ہر چیز اوکے کر تے ہݨ گارا بݨا تے آ ڳیا اتھائیں۔ تیرے کول کینوں خالی کھاؤں تے ولا آ ڳئی تے پروسیجر کم۔ کیوں کونی؟ او گرمیاں آ ڳئن نا، گرمیاں نہیں کھڑی۔ گرمیاں جو یار ہݨ ولا جاں گھن ولا اوروں۔ سردی، سردی۔ اوروں گھن آو نا۔ ہݨے؟ دکان کھلی ہوئی ہے۔ دکان دے وچ کھڑ ڳئے سے، ایݙو ماشاءاللہ دے نال او بندے کوں شرم آندی پئی، پتہ نہیں کیا چیز ݙیکھ گھدے، کوئی چیز ݙیکھ گھدے سے جیڑھی شرم آندی۔ کیوں سائیں شرمیندے پئے ہو حاجی صاحب؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ شرمیندے کیڑھی وجہ توں پئے ہو؟ بس سب ولاگ بݨا کے آیا، سب ولاگ دخل اندازی جاندی پئی ہے، تاں۔ اچھا، نہیں، ٹینشن نہیں گھنݨی میرے ہوندے، ٹھیک ہے؟ میرے ہوندے کوئی ٹینشن ہووے تاں میرے کول اصل میں میرے کول حل تاں ویسے کونا تھیسے۔ دل افزائی تھی ویسے، ٹھیک ہے؟ سر، اوکے، ماشاءاللہ بھائی تھوڑا جیہا پریشان تھی ڳیا، کیونکہ میں ولاگ بݨیندا میں کافی ݙینہہ دے بعد، ولا او آکھے، یار، اے کیڑھے کم لڳا کھڑے؟ جی، سارے کوں شامل کر گھدے تے حاجی صاحب، سارے کوں، سارے وچ آ ڳئے۔ ہݨ صرف تیݙی انتظار ہے۔ ہݨ ماشاءاللہ اتھاں ݙو ٹرالے آئے کھڑن، اے کوئی کتھائیں ویسن۔ ایݙو ہک بھائی جان او چئی ودے ٹرالا۔ او ہک بندہ، اے وی اڄ کل مسئلہ صحیح چلدا پئے، او ڳالھ ہی وچ کوئی مل ونڄے نا دوست، اڳلا بھاویں پنج من دا وزن چئی کھڑے، کھڑے رہو سئیں، میں جو کھڑا تسیں کھڑے رہو۔ اور ہک سویر دا وزن چئی کھڑے، او ٻئے ڳالھ ہی نہ ہوئی تے کھڑے، تقریباً 1 من دا وزن ضرور ہوسے ہیں ٹائم we. ایں ٹائم نہ ہی ہووے تاں ہک بھوں دا وزن جیڑھا چا تے کھڑے جائے تے ݙوجھے انہیں ڳالھیں شالھیں کرویندے کھڑے۔ ہݨ اے ڄلدوں نال ولا اے پچھݨا تاں نہیں چاہیدا۔ بہرحال تھوڑی دیر تک ولا پچھسوں آپاں۔ میں پیا ہݨ ٹرپین تے تڑ کرݨ واسطے۔ میرے کوں ٹرپیناں ݙو نظر آ ڳئین، ہک نظر اے چھوٹی تے ٻی نظر اے او وݙی۔ ہݨ میرا دل کریندا پہلے ہک ٹوبڑی چھوٹی کنوں لا گھنوں تے ولا ڄلوں اڳی تے وݙی کنوں ٹوبی لوں۔ کیونکہ گرمی زیادہ، گرمی میرے حساب نال زیادہ توں زیادہ توں اتے سینٹی گریڈ گرمی ہے پئی۔ ٹھیک ہے، ہیں وارے گھر جیڑھے کولر پکھے تاں بالکل وی نہیں کم کریندے، فین وی نہیں کم کریندے پئے، صرف اے سی کم کریندے پئے، او وی جیندے گھر اے سی۔ آپاں تاں غریب بندے سے، اپݨے گھر تاں اے سی ہے کونا۔ ہݨ میرا دل کہندا پیا جو میں گھر ستا پیا ہم، پسینہ آندا پیا، ولا کپڑے ݙیکھو کیویں پسینے پسینے تھئے پن سارے۔ ولا لڑکے the phone وی ہے۔ میں کہتے ہݨے ویندے پیوں ولا، ولا ہݨ جیویں وی ویندے پیوں، اڳی تے ڈھڳ سارے چھوکرے۔